ٹھیک ہے۔ میں کیوں دھوواں؟ کالی میں دھوتے۔ کون دھوئے؟ اُݙے ݙیکھ، مستری انجے کھلوتے تے۔ تے او مستری ہے، توں مزدور ہے۔ اݙے، اݙے آ نا ݙکھائی ݙے۔ او چا کے ویندا پئے تے میں اتھے باٹے دھوواں۔ یار تے کیا مسئلہ کی ہے؟ میں اپݨا سامان چائی کھڑا نا، ٹھیکیدار کون ہے؟ اے چا کے ویندا پئے تے میں کیوں دھوواں؟ ٹھیکیدار اے کیوں دھووݨے نا؟ اے کیوں دھووݨے؟ اے ٹھیکیدار ساݙا جمعرات تک لیݨا نے، اڄ نہیں، توں سامان اپݨا توں ہی دھو۔ مہربانی۔ اساں ولے میں پہلے کون نہیں سائیں۔ اوئے، ولے کون نہیں آوݨا کم۔ اے تمام دھو۔ تمام دھو اے۔ میں کیوں دھوواں یار؟ کالی میں دھوتے، کالی میں دھوواں یار۔ توں ٻہہ چا دھو۔ اے رکھ چا۔ اے رکھ۔ کالی میں دھوواں۔ اوئے، روزہ تے، روزہ اے دھویسی تے تاں دھویساں۔ اے یار، اے کیڑھا؟ اے تاں میں پہلے دھوتا، اے باٹا دھووے۔ یار، روزہ جنیاں ظلم کرے نے توں، اساں کم باٹا دھو، پہلے باٹا دھووے، میں دھویساں۔ یار، میں ویندا پیاں۔ کݙے ویندا پئے؟ بس۔ کیوں، اے چھٹی کیتی تاں پیسے شیسے نہ ݙیویں ٹھیکیدار صاحب؟ اچھا، توں پھا لینا، توں اس ڳل نوں اے دھو جنا، ونڄا۔ دھو۔ ہاں لے۔ اے نپ کے کون دھوئے تھی؟ دھو، دھو۔ دھوئے۔ دھوئے تھا۔ ایک دھوئے سی۔ اے نہ دھوئے تھی۔ اے دھوئے، توں دھوئے۔ دھوئے سی یار، ہر ویلے میں دھواں، بھا۔ توں ونڄ سوٹی چاؤ۔ اے بیلچے نال مریس۔ ہاں، توں یاد ہے، صاف تھی ونڄے۔ اڄ میں نواں سامان تو گھنا کے ݙیندا نہیں، باٹے انجارو نے۔ تینوں پتہ ہے، بجٹ ٻہوں لو ہے حکومت دا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ گھٹ ریٹ مکا۔ کے ہݨ جے مارا، ہاں، ہاں۔ آپ نہیں دھو سکتے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے ویری۔ بس۔ ہݨ توں ہی یار دھو کے۔ اے تاں ہک دھووے۔ ہاں، توں دھو چا۔ میں نہ دھوئے۔ اے نہیں دھوئے دا۔ اوئے، میں کچھ نہ کر سکتا ہوں۔ میں آکھیا ݙو پھیرے وقت پھر گیو۔ ایݙو پھر آؤ، اس پاسے، دیوار والے پاسے۔ ٹٹا ہوئے ݙو صحیح آندی پئی۔ صحیح کر کے، طریقے طریقے دھو، طریقے طریقے دھو۔ اس نوں چھٹی، اس نوں پیمنٹ شیمنٹ نہیں کرنی۔ اے تاں طاقت باٹے میں دھوواں تے پیسے ہک نے۔ جمعرات اللہ نے، اڳے پچھے کونی۔ اے جمعرات اللہ کرے جے روزہ ہوسی، آساں ہی کونا۔ آپ تاں آکھے روزہ چ کم کریں۔ پیساں دی ڳالھ چل کونی تھئی۔ مرنا کونی آ۔ اے ویری گڈ، اے ہݨ چا کے اندر گھنوائے۔ کوئی ہک کم تاں آپ کرو چا، سارے کم ہݨ میں کراں۔ میرا ہک کم اے تھوڑا رکھی پئے، تھوڑا کم ہے میرا۔ رکھ لو تے۔ میں اپݨا گڈو چائی کھڑا آؤ۔ کاش میں پاڑ سٹے سکے۔ اوئے، بغیرت تو کی ہڈی پاڑ سٹی ہے تے۔ پھر تو کپڑے کون گھنا کے دے دی؟ نہ کر اے۔ اے تے دیکھو کپ چھٹی دا حرامی۔ ٹھیکیدار صاحب، اس کوں دھواؤ۔ بس کرو۔ کریندا کی ہے؟ اڳی میری پاڑ سٹی، نویں گھن کے آویں دیاں کپڑے۔ عید تے نویں گھنا کے ݙیسو۔ واہ چلے، میں کیوں دھواں؟ چٻل انسان۔